اڄ کل سردیاں دا زور ہے تے اڄ کل دی جیڑھی ساریں کنے وݙی نعمت ہے، او اے ہے کہ کݙوں چٹکا آ پوے۔ سجھ تھوڑا جیہا نکلے تے کݙوں چٹکا نظر آوے تو وݙی نعمت ہے۔ تے ساݙے مارکا جتھاں ٻہندن دھپ تے یا کتھے بھا ٻال ٻہندن تاں ڳنے دا ہی زور ہے۔ جتھاں جتھاں ڳنے ہن، کماند ہے، تے بس ولا ڳنڈھڑی جتنا چھنگوں کٹھیاں تھی ونڄن ڳنے کھا کھا کے۔ ہݨ اتھاں میݙے کنے ڳنے تاں کائنی، لیکن ہک میکوں عزیز دوست اے مٹھی شے بھجوائی ہے، وچ ویگر شیگر سٹے ہوئن اے۔ تے اڄ میں آکھیے ایکوں کٹے میں ولا، کیونکہ ذرا سخت ہے تھوڑا جیہا۔ مزیدار ٻہوں ہے، تھوڑا سخت ہے، وچ ویگر شیگر ہی ہن، بادام ہے، مونگ پھلی ہن، گری ہے، مال گودام چنڳا بھلا ہے۔ میں چٹکے تے ٻیٹھا، میں کہ چٹکے تے ٻہہ کے ڳنا نہ سہی، ڳنے دیاں گولیاں کھاؤں۔ تے ڳنے دیاں گولیاں کھاندا ٻیٹھا۔